ابا، تو زر گون نیست شدی کن؟ انا بچو، منا زر گون نیست۔ تو برو اودا تیلی نائرے دو دانا نا بوار۔ ابا، من نائے ورگ دم، من چو نا وارت نکی۔ ہاں، ترا چے گون؟ ترا مرچی ہچ گون نے، تو اشکیں دستا پدا اتکگا۔ جنین، ما چتو بکنیں؟ ما بازار دمبو چی جست پرستا، ادا روزگاری جند کہ نیستیں، کار چہ رسگا کہ نئیں، ما چطور بکیں؟ چون کار نیستیں؟ کار مچیں۔ نہ شما وہ کاری دیم شمارا گون نی۔ سجی دنیا کار آئیں۔ تو گوشے کہ کار نیستیں؟ یعنی چو مانجائی نہ لوٹی، مانجی مکن، سبار چی ہستی برو بیار ما وری۔ بلے، سبارے مچیں، صبر کا کاری ترا دیں۔ ما، ما سبارگ لوٹ تو نیستی، اے کجا چتکا؟ بچو، پریشان مبو۔ نانی اتکا ما تو دوئیں ہور واریں۔ Oh no! جنین، اے چون؟ شوچ مان نے، تو مزاق کنگا ئے منی گوما؟ یا کہ شما بازار پیدا کہ منا کار نرست، منی طبیعت خراب ہے، دومی تو منی مزاق اڑائینگا ئے، ہاں؟ تو گوشے کہ تو منی مزاق اڑائینگا، اے وڑا من چو تئی مزاق نہ اڑائینی؟ تو چی آورتا؟ ماہے بی تو یہ راشنی آورتا، تو کلوی دان آورتا، کلوی آرت آورتا، روغنی تو شے آورتا، تو انگت اوشکے منی کرا مزاق کنگا ئے؟ خیر، تو ملامت نہ ئے۔ غلطی منیگی، شمارا قصور نی۔ من نہ لوٹیں کہ منی چک بزگ بہ باں، بلے من شتگاں بازار ءَ پہ روزگار ءِ چارگ ءِ واسطہ، منا کار نہ رستہ۔ آخر پدا دوبارہ رئی۔ کار انشاءاللہ منا رسگا رسی، بلے من یک ٹیمبا و نہ رسی نا۔ لازم دوبارہ من کار شوہاز کی چاری۔ اللہ مالک، تو بسم اللہ کن، اللہ نام گر برو۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ ہاں، چی بدی؟ منا واجہ ہچ مدے، اے دکان سیٹھ تو ئے؟ جی او سیٹھ منا۔ ما حقیقت تئی کرا، تو منا کارا ندارے؟ انہ، من ترا کارا ندارے، منی وت دو بچکاں، اے دوئیں بچک انو شتگاں سبارگا، پدا کایاں۔ تو منا وتی کرا کمو جاگہ بدے گونا، من گوں گوانڈے گوانڈے کارا کئی، ما بے روزگار یا ما تچگاں پہ کار، منا کار رسگا نہ۔ انہ، من ترا داشت نکی، تو دیمترا بلائیں دکانے برو۔ کیا واجہ؟ اچھا۔ سلام علیکم۔ وعلیکم سلام۔ واجہ تو چون ئے؟ جانتے برابر واجہ، ٹپی وشیں۔ شکر الحمدللہ، گونڈ گونڈ وشاں، واجہ شکر الحمدللہ۔ اللہ شکر۔ شکر۔ واجہ ما اتکگاں تئی کرا، منا کارا ندارے؟ واجہ تو کارا داشتگ، تو پیسرے ما نیاتکے تے، انو نفر منی برابر ہاں۔ واجہ منا وتی کرا جاگہ دے، من گوانڈے گوانڈے کارے کئی بے روزگار۔ صحیح واجہ، بلے انو دگہ کار نیست، دے یکے نام گپتگا نفری ہے۔ ما کوشش کناں، بلے ہمائی گم سیٹھ گم گپے جناں گوں دومگے گا، ما کہ آئی دکان کالگی تے داری گو واجہ۔ انو تو واجہ منا ندارے؟ منی نفر پورا نا، تو پیسہ و نیاتکے۔ نوشے دار بکن چو فائدہ نہیں۔ چارے واجہ وڑا۔ اے واجہ کار چیز ہے۔ ہر وقت۔ اے واجہ اللہ۔ یا خدا، اے ملک توکا کار روزگار اللہ نہیں۔ ما و سو بیرے تچگا مارا دمبو کار روزگار است۔ یا پاکیں پروردگار، تو وت مارا روزگار نصیبہ بکن یا اللہ۔ ما و تکلیف ہیرے بزگے مالک۔ نشتگ و بس ایوک و تہنائی ما، نشتگ و بس ایوک و تہنائی ما، گوں تئی یاتاں مدام ہمراہیں ما، نشتگ و بس۔ السلام علیکم۔ ایوک و وعلیکم السلام۔ سیٹھ دگہ تو وشے؟ شکر ہیں اللہ ہے، تو وشے؟ تو حالاں بدے۔ تو مرچی بلائیں دردی گانا گوشدارگا ئے وا۔ ہو نادل جان، صحیح گوشے تو، مرچی من تہنا نشتگاں گانا گوشدارگاں، قاسم خان ءِ گانا گوشدارگاں، منا وتی ڈیگو ءِ ترانگاں گیجگاں۔ ہمے واسطہ من نشتگاں مرچی گانا گوشدارگاں۔ تو دگہ حال کن۔ مرچی کہ دور ءَ خیری وشی کجے غریبانی واسطہ سیٹھ۔ ہو۔ ما مرچی اتکاں تئی کرا پہ یک گپے ءِ واسطہ۔ جی ہو۔ کہ تو باریں منی گپ ءَ گوش بدارے۔ نادل جان، چہ گپے؟ تو منا واللہ پریشان کو، باریں تو تئی گپ ءَ بجن۔ انا واجہ، پریشانی گپے نہ، پریشان مبو واجہ۔ ہو۔ ما واجہ اتکگاں تئی کرا کہ ما سک تنگاں۔ ما اتکگاں تئی کرا کہ واجہ منا 2-3 ہزار کلدار تو بدے گوں۔ ما انشاءاللہ 2-3 روچ توکا واجہ کار روزگار کہ ما تئی پیساں جلدی پدا ترا دے، ما سک تکلیف ءَ واجہ۔ کلام ءَ شر جا۔ اے منی چشمہ و کلاہ گندگاں، گوشی کہ تجارے، منی کیسگ ءَ جاڑو بجن، یک بخت کلدارے در نئے۔ نوں چے جوابے بدنی یا اللہ؟ ما بازار ءَ تریں، یکے منی پوزیشن ءَ گندی، گوشی و زر والا ہمیشیں۔ ما بازار ءَ تریں، شوق ایں منی وت دست دگہ نیمگ ءَ ٹالاں۔ چے جوابے بدیں ایشی ءَ من؟ نادر جان، گپ تئی و خیر صحیح انت۔ من زی روگا اتاں بازار ءَ، منا لک کلدار گون ءَ کہ من جنی وتی اکاؤنٹ ءَ۔ کٹپگ ءَ بیا دزے و منی دیما مان تر، سے کس اتاں، شہ منا جت و زرے برتاں۔ منی انوکیں اکاؤنٹ بلاک ایں۔ پچ بی انشاءاللہ من تئی چارگ ءَ کائیں انشاءاللہ۔ تئی کرا وڑا انو ہچ در نیتی، ما ہشکیں دستا برویں۔ تئی گپ صحیح ایں نادر جان۔ من ترا جواب ہم دات نہ کی، بلے من چونکہ مجبور آں سائیکل ءَ چہ، ترا یقین بھروسہ کن، بے ٹیلی ءِ وجہ چہ آں ہما جاگہ اوشتاتا، 50 کلدار ٹیلی مان نی کہ من برویں بازار ءَ سیلے بکیں۔ شر واجہ وڑا۔ شر۔ اللہ تئی کارا شر بکن۔ آمین۔ اللہ ءِ مہر، اللہ تئی اوں کارا شر بکن۔ یا اللہ، من چے بکن، من چو پریشان آں۔ ہاں، حالاں بدے، تو پریشان ئے، تئی دیم چو رتکا، چیا دنا کار نہ رستا؟ یعنی کار پدا ہچ نی۔ ما سجیں بازار دو بازار کتا، بلے کار کس دیگا نہ۔ روزگاری جند ور نی۔ یا اللہ، اے چے بزگیاں مئے سرا اتکگاں۔ سجیں روچ ءَ کاشی ہوں دستا کنگ نہ بی کہ لوگ پہ لوگ ءَ برو، مارا دگہ یکے کلاگ زوری۔ داں روچیں یا اللہ کہ مئے لوگ ءَ آس روک نہ بوتا۔ یا اللہ تو مئے واسا دارے وت پچ کن۔ ابا، ادا چہ من چچو زر گوں، اماں۔ ابا، بچارے اماں من چچو زر آرتا ادا باڈی۔ انچو؟ اے زر تو کجا چہ آورتگاں؟ ابا، شمارا زر گوں نہ بوت، من شتگاں بازار بگرتگ آرتگ ادا شمئے واسطہ۔ اے زر را بزو سبارگی اٹکا من شدیکی۔ چی گو تو؟ تو بازار شتگے زر پنڈتگاں؟ ترا شرم نہ کن مردہ، شتگے بازار زر پنڈگا؟ چکا چی واسا جنگا ئے؟ کار تو نہ کنے، دندہ تو نہ کنے، مجبوری پنڈی۔ بچو، منا معاف کن۔ ما چطور بکن؟ ما وتی کوشش ءَ و کنگا آیاں، بلے روزگاری جند نیست۔ انشاءاللہ من رئیں۔ ما ترا موقع نہ دیں کہ تو برو بازار ءَ بہ پنڈے ہو۔ بچو، ہچ پریشان مہ بو۔ برو اودا برے۔ اودا نند۔ انشاءاللہ ما وتنی کار ہزمت کئیں، من ترا موقع نہ دیں کہ نوں تو برو بہ پنڈے۔ یا اللہ، تو وت یک وشی، یک روزگارے مئے نصیب ءَ بکن پاکیں پروردگار۔